دوست گفتم راز دل گفتم ولی دشمن بودی در نقاب دوستی مانندی جان و تن بودی زنک جان کمپیر جان زنک جان ایجی بیا ایجی بیا ایجی بیا اینو دارویی که فارمیدی داروی ای وای داروی گفتگی تام داروی زورتر الان 5 کیلوگرم گوشت گوشت بیرون که کمپیر جان میاد دست رو بشوم درام. ای با من ای اپتک گلیتسین آوردم. او داروی ترم میخورم تو داروی مرا بخور. گوشت بیرون که میاد دست رو بشوم میام. خامی جانو تن ماننده. ایش پلی گوشت من ایش پلی دارو پلی گوشت و دارو هر دوش درآمد ای همی درآمد کیسه درآمد همی درآمد کیسه درآمد. خیلی یک حیات ما رو فریب کردن. همین ما هم یک بار فریب کنیم هیچی گم نداشتگیست. آخه همین هر روز فریب میکردن. من نفهمیدم که همین دروغم کیف داشت. ای مردک لبای جون میگم خونه مهمان آمد خیالی میکنم که همیور در کجای دیدگیم با فکرم که خش توارای خطن یا بود را ببیشانن. البته همین فقط خش تواری میای کی خش تواری تو آمده. مهمان عطای خدا رزقش پیش پیش آمد. گوشت بیرون کن گوش بیرون بردار بیار اکا. مالی مردک شیشتیا ها شیشتیا یا پیشم بدرم کو ها یا بدرو ببیشون یا با این کو گوش خوش آمده. این همه گفتم که تا گوش بیرون تیار شده نه ما پولاتانو بتم. سомонаи Душанбе Лайф ҳам қадами шумост. Ба канали мо обуна шавед ва аз видеоҳои нав бохабар шавед. Дастгирии шумо пешравии мост. Пешравии мо